سورة ابراهيم ۾ توهان پڙهيو آهي ته جڏهن ابراهيم عليه السلام وٽ مهمان آيا ته هن دير ئي نه ڪئي، فوراً وڃي گابو ڪوهي ڀڃي تيار ڪري اچي مهمانن جي آڏو رکيو. اتان اهو معلوم ٿيو ته مهمان ان وقت آيا ها جيڪو ماني جو ٽائيم هيو. اهي نقطا اٿو. ابا توجه آهي نه؟ ڇو جيڪڏهن ماني جو ٽائيم نه هجي ها ته ابراهيم عليه السلام انهن کان پڇي ها ته ماني کائي آيا هو يا کائيندؤ؟ توهان وٽ ڪوئي ماڻهو منجهند جو هڪ بجي ٻي بجي اچي ته توهان پڇا نه ڪندؤ پر جي چئين بجي اچي ته منجهند جي ماني کاڌي اٿئو يا کائيندؤ؟ صبح جو هڪڙو ماڻهو توهان وٽ يارهين بجي اچي توهان ان کان پڇا نه ڪندؤ پر جي نائين بجي اچي ته پڇا ڪندو ته ناشتو ڪري آيا هو يا ڪندؤ؟ دوستو اتان معلوم ٿيو ته هو ماني جي وقت آيا ها. اهو نقطو اٿو نوٽ ڪجو. ۽ اتان اهو به نقطو معلوم ٿيو ته ميزبان جي اخلاق ۾ اها شيء شامل آهي ته ماني جي وقت جيڪو مهمان اچي ان کان پڇا نه ڪبي آهي، بغير پڇا جي ماني تيار ڪرائي اچي اڳيان رکبي آهي. ٿي سگهي ٿو ته مهمان ماني نه به کاڌي هجي ۽ شڪ کان حجاب کان پاڻ نه چوي يا ها نه ڪري پر جي آيل ماني سامهون پهچي وئي، ماني تيار ٿي پهچي وئي، بکايل به آهي ته خود بخود کائيندو. بک نه هوندس کائي آيو هوندو تڏهن به ٻه ٽي گرهه کائيندو. ته معلوم ٿيو ته اها به سنت آ، اهو به طريقو آداب ۾ شامل آ ته مهمان کان ماني جي وقت پڇا نه ڪبي آ ۽ خود بخود مهمان جي ماني تيار ڪري اچي اڳيان رکبي آ ۽ فرشتا ماني جي ويجهو ئي نٿا وڃن. اتان وري ٻيو نقطو نڪتو. جيڪا شيء توهان کي نه وڻي، ناهي کائڻي اها نه کائو، عيب نه ڪڍو. فرشتا ماني جي ويجهو نٿا وڃن، ڇو ته انهن کي ماني کائڻي ڪانه هئي، انهن جي فطرت ۾ شامل ئي ڪانهي. پوء ابراهيم عليه السلام ڊنو. هاڻي ٻڌايو توهان ڇو ڊنو؟ ڊنو. هنن ماني نه کاڌي ته ابراهيم عليه السلام ڊنو، انهن کان ڊگو. هاڻي عام طور بيان ڪيو وڃي ٿو ته بابا انهيء ڪري ڊگو ته عرب جو رواج هوندو هو ته دشمن پنهنجي دشمن جي گهر جي ماني نه کائيندو هو، ڇو ته جيڪڏهن مان ماني کائيندم ته پوء ان سان وڙهندس ڪيئن، ان جو مان ٿيندس نمڪ حرام. پوء نمڪ حرامي قبول نه ڪندا ها پر قتل قبول ڪندا ها. هي به اسان واري دور جو مسلمان هيو. چوري ڪندو هو. ڪوئي قرآن جي ڏدان قرآن مان آندو ٿو مان کي چوري وا بسم الله بسم الله ادا هي تنهنجي چوري واپس. قرآن سائين آيو مان چوري ڪيئن واپس نه ڪيان. اڙي بابا ان قرآن چوري کان روڪيو به ته هيو نه ان وقت تون ڪاٿي انڌا. هاڻ عرب به ائين ڪندا ها ته مارڻو آهي پر ان جي گهر جو نمڪ ناهي کائڻو، ماڻهو چوندا آهن نمڪ حرام آهي. اڙي توکي قاتل چوندا اتي توکي نٿو ڊڄي نمڪ حرام جو توکي ڀؤ ٿو ٿئي. ليڪن پهرين ڳالهه اها ته اها رسم ۽ روايت عربن ۾ هئي. حضرت ابراهيم عليه السلام عرب نه هيو. عرب حجاز وارا هيا ۽ توهان کي خبر آهي ته تاريخ اسلام ۾ جيڪي نالا ملن ٿا اسان کي ان ۾ صرف چار نبي سڳورا عرب ۾ آيا آهن. گهڻا؟ ڪهڙا؟ ٻڌايو. جي حضرت هود عليه السلام، حضرت صالح عليه السلام، حضرت اسماعيل عليه السلام، حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم. اسماعيل عليه السلام به اصل عرب زادو نه هيو پر ننڍي لاء جيئن ته مڪي ۾ رهيو تنهن جي ڪري مڪي ۾ رهڻ جي ڪري عربي ٿي ويو. ته هاڻي اها هڪ ته رسم عربن ۾ هوندي هئي، ابراهيم عليه السلام جو واسطو فلسطين سان آهي، عرب نه هو، فلسطين ٻي شيء ان زماني ۾، نمبر هڪ. نمبر ٻيو. ابراهيم عليه السلام مهمان نوازي جي جذبي ۾ جلدي وڃي گابو ڪهي ڀڃي تيار ڪري کڻي آيو، پر جڏهن فرشتن نه کاڌو ته پيغمبري بصيرت سان سمجهي ويو ته هي فرشتا آهن ۽ فرشتن جو زمين تي اهڙي طرح اچڻ ڪنهن خطري کان خالي نه هوندو آهي. ابراهيم عليه السلام کي پريشاني ٿي ته الائي منهنجي قوم کان، منهنجي ماڻهن کان يا مون کان ڪا اهڙي غلطي ٿي آهي جو فرشتا الله جا هن حال ۾ آيا آهن، خبر ناهي ته الائي ڪهڙي مهم تي آيا آهن، الائي ڇا ڪندا. ته چون ٿا، تون نه ڊڄ، انا ارسلنا الي قوم اسان تو ڏي نه، تنهنجي قوم ڏي نه، پر لوط جي قوم ڏي موڪليا ويا آهيون. اها آهي نه؟ معلوم ٿيو ته ابراهيم عليه السلام کي اهو خطرو نه هو ته منهنجا اهي دشمن آهن، اهو خطرو هو ته فرشتا آهن، پر خبر ناهي ته عذاب ڪنهن کي ٿيندو. ۽ جڏهن انهن چيو ته اسان لوط جي قوم ڏي آيا آهيون ته گهر واري جيڪا ڀرسان بيٺي اها به پريشان حال ۾ فرشتا جو ماني نٿا کائين ته اها به پريشان ٿي نڪتي ٻاهر يا حادثو ٿي ويو. بابا هي ڇا فرش هي ماني ڇو نٿا کائن مهمان ڪهڙي قسم جا؟ ته بي بي سائڻ به پريشان. جڏهن هنن اهي لفظ چيا ته پوء بي بي سائڻ کي جسم ۾ ساهه پيو ته اها مصيبت اسان کان ٽري وئي، وڃي ظالمن جي حوالي ٿي. هاڻي ٻڌايو ته اهو نقطو مولانا مودودي تفھيم القرآن ۾ رکيو آهي، ٻين ڪونه رکيو آهي. اهڙي طرح اقرا باسم ربک الذي خلق، پڙهه پنهنجي رب جي نالي سان. هاڻي هڪڙو هوندو آهي لفظ چئو، ٻيو هوندو آهي پڙهه. مان توهان کي چوان چئو الله، توهان چوندو الله، پر جي چوان ته پڙهه الله ته توهان پڙهندو الله. يعني جيڪا شيء زبان سان چورائڻي هوندي آ ان لاء چئبو آهي ته چئو. جيڪا لکيل پڙهائڻي هوندي آ ته ان سان ان لاء چئبو آهي ته پڙهه. سنڌي ۾ ائين آهي نه؟ آهي نه آهي ائين؟ هاڻي جبريل اٿندي جڏهن قرآن کڻي آيو آهي ته ائين نٿو چئي ته قل، پر چئي ٿو اقرا، پڙهه. مولانا مودودي رحمة الله عليه اها شيء وضاحت ڪري ٿو ته اتان معلوم ٿيو ته قرآن مجيد جيئن لوح محفوظ ۾ تختين تي لکيل آهي، بل هو قرآن مجيد في لوح محفوظ. لوح پٽي کي چئبو آهي نه؟ ايئن جبريل به ڪنهن پٽي جي مٿان قرآن لکيل اچي محمد رسول الله جي آڏو پيش ڪيو آهي ۽ نبي سائين کي چوي ٿو ته اقرا، پڙهه، معنيٰ هي جيڪو لکيل آهي ان کي پڙهه، قل ناهي پڙهه آهي. ۽ جيڪڏهن لکيل نه هجي ها ته پيغمبر سائين جواب ۾ ڇا فرمائي ته ما انا بقارئ. بخاري آ نه؟ بخاري شريف جي حديث آ نه؟ ما انا بقارئ، مان پڙهيل نه آهيان. هاڻي معلوم ٿيو ته ڪا شيء لکيل آ جو پيغمبر سائين فرمائي ٿو ته مان پڙهيل نه. جيڪڏهن لکيل نه هجي ها ۽ جبريل چوي ها ته چئو، پيغمبر سائين چئي ها ٺيڪ آ جيئن تون چوين ٿو تيئن مان به چوان ٿو. چوڻ ۾، چورائڻ ۾ ۽ پڙهائڻ ۾ فرق آ ناهي فرق؟ اهو نقطو ڪنهن به نه لکيو آهي سواء سيد ابوالاعليٰ مودودي رحمة الله عليه جي.